لبیک۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ۔ كل نفس ذائقة الموت۔ صدق اللہ العظیم۔ سامعین و حاضرین، محفل اچ ویندے کجھ عرصہ زندگی دا ایں ہوندے کہ سبق پکاوݨا پوندے۔ سبحان اللہ۔ ول کجھ عرصہ حضور دی عطا نال ایں آ ویندے کہ بندیاں دے چہرے ݙیکھ کے سبق یاد آ ویندے۔ تے کجھ عرصہ ایسا وی آ ویندے کہ بندیاں دے منہ ݙیکھ کے سبق بھل ویندے۔ سبحان اللہ۔ تے الحمدللہ میکوں تاں ککھ نہیں آندا جو میں تہاکوں سݨاواں۔ میں ایں حوالے نال پریشان ہاں کہ چھوٹے چھوٹے تھے پڑھدے ہاسے، نہ میکوں کوئی کتاب یاد ہے، صرف استاد دا او خطاب یاد ہے۔ جمعے دے اتے اکثر یا کہیں قل خوانی ہووے، فرمیندے ہن استاد قبلہ قاری عبدالستار نعیمی صاحب دامت برکاتہم العالیہ، توجہ کرنی ہے۔ میں تہاکوں سݨویساں، ول کہیں ویلے سݨا ݙیساں، لیکن ہݨ اللہ واسطے ایݙو ݙیکھو، اللہ واسطے ہتھ ٻدھی ٻیٹھاں۔ میں ووٹ منگاں نہ ݙیوائے، میں تہاکوں کوئی کم ݙساں اپݨی ذات واسطے نہ کرائے، لیکن کم از کم اپݨیاں گھاٹیاں چوں نکلو۔ آپ فرمیندے ہن کہ ملک الموت، اللہ پاک فرشتے کوں بھیجا ملک الموت کوں اپݨے نیک بندے کول کہ اونکوں ونڄ آکھ آ۔ مہربانی سی۔ اللہ پاک مرحومہ ساݙی بھیݨ دی بخشش فرماوے۔ آمین۔ آمین ہی منگݨ نال الیسو، کیݙے تکڑے لوگ ہیوے تساں۔ انہیں کہ ونڄ آکھ آ کہ توں کیا چاہندے، بڑا کجھ کمائی، بڑا میکوں راضی کیتے، تیکوں کیا چاہیدا؟ اوں نیک بندے آکھیا ہا، جیڑھے ویلے میݙا وقت آوے، میکوں قاصد بھیج کے، خط بھیج کے اللہ کوں آکھ، ݙسیں ضرور، میں تیاری کریساں۔ سبحان اللہ۔ میکوں تیاری کریساں۔ اچانک امام بخش ٹر ڳیا، اللہ بخش ٹر ڳیا، پیر ݙتہ ٹر ڳیا۔ سبحان اللہ۔ بھیݨیں، بھرا، ماواں، سب علاقے چوں واری واری ویندے ریہے۔ اے جیویں ہݨ ڳالھیں کریندے ٻیٹھے وے کہ بی بی ایویں ڈھانڈے کڈھن، اے کم کیتے، سمجھ نہیں آندا میں کتھوں شروع کراں تے کتھاں مکاواں تے تہاݙے نال کیویں مکاں۔ سبحان اللہ۔ اڄ کل نوجوان اڳے تاں آہدے ہن کہ نور حضور دے ویلے اٹھے چاچا پیر بخش، حالی میں وضو کیتس، مسجد دو منہ کیتس تے اللہ دو منہ تھی ڳیا۔ سبحان اللہ۔ ایویں آنا سی۔ ہݨ ساݙی تعزیت کیا ہوندی ہے؟ حالی رات پیکج کیتس، 5000 جی بی منگوایس، پہلا میسج ٻئے کوں آئے، پتہ ہی نہیں لڳا، حالی تاں 4000 جی بی باقی ہن تے اللہ دے سپرد تھی۔ یار، میکوں ہک ڳالھ ݙسو، تساں اتنا تکڑے کیوں ہیوے؟ سبحان اللہ۔ میکوں اللہ دی قسم ہے، ݙر لڳدے۔ میں خود ݙرداں ایں ڳالھ توں کہ کیا بݨسی ساݙا۔ اساں کیڑھی ڳالھ تے تکڑے تھئے ودے ہیں؟ اے کوئی ٻولݨا لوکیں کوں ݙکھاوݨ واسطے ہے؟ یا اساں ہیں چیز واسطے بݨے ہیں کہ مطلب اتھاں کوئی ٹائم پاس کرݨا ہوندے؟ خدا واسطے، خدا واسطے، اے میں تہاکوں باخبر کریندا پیاں کہ میکوں کہیں بندے قبلہ تھوڑیاں ݙیہاڑاں پہلے ݙسے کہ رمحانے علی دے نال اتھاں ترے چھوہر ٻہہ کے نشہ پیندے ٻیٹھے ہن۔ میں نہیں ݙسیندا کہ او چھوہر کتھوں دے ہن، میکوں پتہ ہے۔ سبحان اللہ۔ تساں کیا سمجھی ٻیٹھے وے؟ واڑے دی ہک چنڈ توں وائرس لڳی کھڑی ہووے، ٻی چنڈ بچ ویسی؟ اے سارے ڄٹ جو ہݨ میں سݨدا وداں کہ شکر ہے اساں اپݨی ہوش اچ، ایݙے کوئی بزرگ ٻیٹھے ہوون، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، نوجوان ٻیٹھن تاں مرضی ہیوے، میں معافی نہیں منگدا، توں اللہ کول معافی منگو، میں وی اوندے کول منگداں۔ ناراض تھیندے وے تاں تھیوو، کیڑھا تساں داݨے بھیجݨے ہن؟ دین کوں جتھاں پھوت دی لوڑ پئی ہے، اتھاں دین پھوت وی کیتی ہے۔ ہر جا دین غریب سمجھا ہے تساں۔ تساں کیا سمجھے کہ مولوی پنݨے ہن؟ جتھاں دین کوں پھوت دی لوڑ پئی ہے، اتھاں نبی سئیں ابو ہریرہ کوں آکھے کہ اتھاں ٻاہیں چا تے ٹر۔ سبحان اللہ، او الاوے جیندے زبان تے کوئی زنگ لہہ ونڄے، جیندے دل دا زنگ لہہ ونڄے۔ جتھاں دین کوں پھوت دی لوڑ پئی ہے، ہر جا تے نبی سئیں فرمایا، مچھاں چھوٹیاں کر، ݙاڑھی ودھا۔ تے جتھاں دین کوں پھوت دی لوڑ پئی ہے، اتھاں نبی سئیں عمر کوں آکھے، دشمن آندا پئے، ذرا تہہ ݙے تے رکھ۔ تے توں میں کیڑھے دین کوں آسرا ݙتی ودے ہیں کہ مچھاں کوں تہہ ݙتی ودے ہیں؟ اور اے جیڑھا کجھ تھیندا کھڑے، کیا آکھسوں، اے سارے جتنے بھرا ٻیٹھے وے، جام والا ہووے، میں کھری ڳالھ کر ݙینا، میں ول آہدا ہونداں کہ میکوں ایں چیز دا ݙر نہیں، دل آزاری توں صرف ݙرداں، لیکن اصلاح واسطے کھری ڳالھ ضرور کریساں۔ اساں جتھاں ویندے ہیں، ایݙو کداں نال توں پرتو ٹپ پوو، ایݙو گھاڑل توں پرتو ٹپ پوو، ایݙوں جامل توں پتو ٹپ پووے، ایݙوں چک توں ایں پاسے ٹر پووے۔ ساکوں ڄلو ڈھائی ڈھائی گھنٹے نعت پڑھاؤ، جے کھنگھ وی آ ونڄے تاں مائیک توں لہا گھنائے۔ تے جے اتھاں آندے ہیں، اتھاں ساݙے کول 5 منٹ وی نہیں پڑھیندی۔ تساں سوچیندے نہیں وے کہ وجہ کیا ہے؟ کیا ساݙا سافٹ ویئر ختم تھی ویندے؟ وجہ اے ہوندی ہے کہ ذوق ہی کائنی۔ اگر ذوق ہے تاں ول صرف ذوق ہے۔ اے کتھ واسطے ݙیندے پیو؟ بی بی the بخشش تھیسی؟ یا میں ایندے نال مطلب ہے کوئی ہل گھنݨے، ٹریکٹر گھنݨے، اے کتھ واسطے گھندا پیاں؟ کتھ واسطے تساں ݙتن؟ میں تاں نہیں منگے، تساں اپݨی محبت توں ݙیندے پیوے۔ لیکن تساں اے ݙیکھو کہ تہاݙا کجھ ونڄے نہ ونڄے، میݙا انہیں نال کجھ وی کائنی بݨنا، میݙا نہیں کجھ بݨنا۔ میکوں نبی سائیں جݙاں دی خیرات ݙتی ہے، میکوں ݙیوݨ دا ݙا ہے، میکوں منگݨ توں محروم کر ݙتے آپ نے۔ الحمدللہ، میکوں ݙیوݨ دی عادت پئے ڳئی ہے۔ تہاݙے اڳوں صرف ہکو آکھݨا کیا چاہنا، اللہ واسطے، اللہ واسطے، اے جو موت دی محفل اچ آئے ٻیٹھے ہیں، اساں تساں کیا گھن تے ویسوں؟ چاولیں دی پلیٹ تے مولویں دا لفظ ہے مختصر، ایہو کجھ گھن کے ویݨے۔ کیا گھن کے ڳئے ہیں؟ کوئی ہے بندہ جیڑھا اپݨے دل نال وعدہ کرے کہ یا اللہ، میں معافی منگداں، پتہ کائنی اڳلے ساہ دا، مہربانی فرما، اپݨے حبیب دے صدقے میکوں معافی ݙے چا، اڄ توں بعد اے ݙاڑھی کائنا منویساں تے اذان سݨ کے تکڑا کائنا تھیساں۔ بندہ گھر ٻیٹھا ہوئے نا، گھر، میں ہک دفعہ آیاں دروازہ کھڑکایم، ݙو دفعہ آیاں دروازہ کھڑکایم، تے تساں سݨیا ہی ہے، تے ول وی دروازہ نہیں وے کھولیا، میں 4 ݙینہہ بعد ملساں، ایہو کجھ آکھسو، یار مہربانی سلطانی صاحب، اساں سݨیا کائنا ہا، گھر ٻالیں دا شور ہا، ٹی وی چلدا پیا ہا، تے ساکوں پتہ نہیں لڳا، ایہو کجھ آکھسو نا۔ میں منیج پوساں، کوئی ڳالھ نہیں، تساں سݨیا نہیں۔ تے جیڑھا بندہ ٹی وی لائی ٻیٹھے، ٹبر ٻالیں اچ ٻیٹھے تے اذان آئی ہے تے اونکوں آہدے ٹی وی دا بٹن بند کر، سݙ سݨ۔ تے سݙ سݨݨ توں بعد جتھاں پش کیتس، اتھاؤں اڳاں چلا ݙتس، نماز تھئی ہے پئی۔ جیڑھا سݙ سݨ کے اوندا نہیں آیا، اونکوں وی ونڄ آکھسو کہ اساں سݨیا کائنا ہا۔ سبحان اللہ، الاوے، الاوے جیکوں آندی ہے۔ اونکوں وی ایہو کجھ ونڄ آکھسو کہ اساں سݨیا کائنا ہا۔ اللہ واسطے، خدا دے واسطے، کوئی میکوں ݙسو ہا، راہ ݙسو ہا، یا تاں میکوں نال گھدی ڄلو اپݨے، یا کوئی میݙی عرضی دی لاج رکھو۔ اے جیڑھے نوجوان یا ٻڈھے ودے وے، تساں کیا سمجھدے وے کہ اساں کوئی راڳڑیاں واسطے ٹھیکہ چاتا ہوئے؟ تہاکوں راڳڑیاں سݨاؤں؟ ہیں؟ اساں انہاں راڳڑیاں واسطے آئے ہیں؟ کیا اساں کائنی مرݨا؟ اساں خوش تھیندے ہیں، راڳڑیاں نہیں۔ اے او عبادت ہے جیڑھی حضرت حسان بن ثابت کیتی ہے تے نبی سئیں دعا ݙتی ہے۔ صرف ہیں تݙ تے ہیں آسرے تے نعت ودے پڑھدے ہیں کہ متاں نبی سئیں دی توجہ نصیب تھی پووے تے ساہ چوں ساہ نکلے، کہیں کوں منہ ݙکھاوݨ جوڳے تھی پووے۔ اساں ہیں واسطے پڑھدے ودے ہیں۔ اللہ واسطے، اللہ واسطے، ساݙیاں مسیتاں خالی ہن، جیڑھے پاسے ویندے ہیں مسجداں بھریج پوندین، نماز تھیندی ہے، نماز the time تھیندے۔ صرف ساݙے ہیں ݙو ترے وسدے۔ اپݨے آپ کنے کلھے ونڄ تے پچھا ہے کہ اساں کیا ودے کریندے ہیں، ساݙے کول ٹائم کیوں کائنی؟ خدا واسطے اپݨے آپ کوں جڳاؤ۔ اگر اے نوے کر سڳدے، جیڑھے آہدے ٻیٹھے ہوئے نا کہ پہلے مہینے چ ساݙی ہوش اچ پاݨی کائنا آیا، میکوں ݙو ترے جتے خود آ ڳئے، اساں ہݨ ݙٹھے۔ او کوئی تاں ونڄ تے شکر دے طور تے جھک پووے ہا، اللہ سئیاں ایݙا مہربانی کیتی۔ حالی وی ہوں کوں پیسے ݙیوݨ کیتے تیار ہن جیڑھا موری وݙی چھوٹی کریندا پئے۔ حالی وی ہوں کوں پیسے ݙیوݨ کیتے تیار ہن۔ کوئی اللہ دے اڳوں وی جھکݨ سکھسو۔ کیا صرف مولویں دا کم سݙ مارݨا ہے؟ کیا صرف ساݙی ایہا ڈیوٹی لڳی ہوئی ہے؟ تساں نبی دا کلمہ کائنی پڑھیا؟ تساں نبی سئیں دا کلمہ کائنی پڑھیا؟ تہاکوں اللہ کائنی ݙیندا نبی دے صدقے؟ اللہ واسطے، اللہ واسطے، اللہ واسطے، موت کوں دور نہ سمجھو۔ مرݨ دی تیاری کرو۔ کوئی تاں آکھݨ جوڳا ہووے کہ اے وضو کر کے مسیت اچ ویندا پیا ہا۔ کوئی تاں آکھݨ جوڳا ہووے کہ ہݨ ہی اپݨے آپ کوں مار ݙتا ہا۔ کوئی تاں آکھݨ جوڳا ہووے۔ اے خالی لفظ رہ ڳئن، خدا واسطے اساں کھوکھلے تھی ڳئے ہیں، اپݨے آپ کوں بچاؤ۔ جے سبحان اللہ ہیوے تاں الاؤ، نہ تاں میں بنا قبلہ۔ محبت نال سبحان اللہ۔ ہاں، میں اے اپݨی وستی والے سارے کوں آکھ ݙتے، مہربانی کر کے، تہاݙی مرضی ہے۔ میکوں، میں 2 سال پہلے اے ایہو جیڑھی رکھی ودام، تے ہک بندہ روٹی ٻیٹھا کھاندا ہم، اوں میکوں آکھیا، قاری صاحب، تہاݙا منہ جیڑھا نا، اے اللہ پاک تھوڑا جیہا لمبا چوڑا بݨائے، تساں ݙاڑھی تھوڑی جیہی ٻئی وݙی کرو تاں تہاکوں سوہݨی لڳسی۔ میں ول چھوڑ ݙتی۔ ول میں ڈھے پیاں، ول میرا رزق بند تھی ڳئے۔ میݙی عزت ودھی ہے، میں تہاکوں ݙسیندا کھڑاں۔ میں حضور دی سنت تے عمل کیتے، کریم دی مشہوری آوے، بھئی اے منہ چٹا کریندی ہے، سارے منہ بدلائی ودے ہوندے۔ تے جتھاں نبی سائیں فرمائے کہ اے مرد دے چہرے دی رونق ہے۔ تساں منہ کیوں وڳاڑی ودے ہو یار؟ اساں کیوں منہ سوہݨے نہیں سے تھیندے؟ اللہ واسطے، خدا واسطے اپݨے آپ کوں واپس گھن آؤ۔ اللہ دا سݙ سݨ کے اپݨے آپ کوں جھک ونڄو تے رک ونڄو تے لک ونڄو اللہ واسطے۔ اللہ پاک ساکوں عمل دی توفیق ݙیوے۔ ہݨ میکوں پیسے اوہے ݙیوے جیکوں سبحان اللہ آندی ہووے، نہ تاں خالی سبحان اللہ آکھی رکھے۔ نہ ݙیوائے پئے اللہ واسطے، نہ تاں اے وی چا گھنو۔ درود شریف محبت نال مل کے پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ݙے ݙے او کئی کس نہیں کیتی۔ شاباش، شاباش، کیا بات ہے، کیا بات ہے۔ ݙے ݙے او کئی کس نہیں کیتی۔ اللہ والے فرمیندن کہ اللہ دے ذکر دے نال دل دا زنگ دور تھیندے۔ اے سبحان اللہ وی اللہ دا ذکر ہے۔ جیکوں میݙی عرضی سمجھ آئی ہووے، او تاں ٻولے، تے جیں ایہو سمجھا ہووے کہ مانو دا چھوہر اے، مرضی کرے، میݙی صحت تے کوئی اثر کائنی۔ میں ول آکھݨا چاہنا، توجہ کرنی ہے کہ ݙے ݙے او کئی کس نہیں کیتی، پر دامن ساݙے چس نہیں کیتی۔ تیرے کئی کس نہیں کیتی، پر دامن ساݙے چس نہیں کیتی۔ اوئے منگدے ارشد پنݨے تھک پن، پر ݙیوݨ والے بس نہیں کیتی۔ منگدے ارشد پنݨے تھک پن، پر ݙیوݨ والے بس نہیں کیتی۔ ہیں واسطے آہدا کہ جھولی اساں تاݨی اتھاں، جھولی اساں تاݨی اتھاں۔ جیڑھا بھاویں اتھاں ہی ٻیٹھے، پر دید مدینے والے دو لائی ٻیٹھے۔ سمجھ نہیں آندی سبحان اللہ کیوں پچائی ٻیٹھے۔ الاوے تے سمجھ آوے کہ بندہ اپݨے اچ کھڑ کے حضور دا ذکر کرے۔ میں آہدا پیاں کہ جھولی اساں تاݨی اتھاں، جھولی اساں تاݨی اتھاں۔ کتھاں خیرات پئی محبوب ہے، جھولی اساں۔ شاہد بھائی، تیرے خالص کھیر دی طاقت ہی کافی ہے۔ شاباش۔ سبحان اللہ لاؤ یار۔ افضل بھائی۔ سبحان اللہ۔ اللہ پاک رنگ لاوے، ہݨ ایکوں ودھائی آئی میں، ہیں؟ میری عرضی دی لاج رکھیں۔ ساݙی بھیݨ دے ایصال ثواب واسطے ایکوں آوݨ ݙے۔ ٹھیک ہے؟ تے کوئی تھی ڳیا، میں ذمہ دار ہاں۔ ہاں۔ اے کاکا کالو وی آ ڳئے، ایکوں وی آ ڳئے۔ خاصی دی کریم میرے کول ہے، جے کوئی خاصی تھیوے نا، ݙاڑھی رکھے، میں ݙیساں۔ اللہ واسطے حضور دی سنت دے قاتل نہ بݨو۔ اللہ اکبر۔ نبی سائیں نال بݨاؤ، سنتاں ودھاؤ، چہرہ سوہݨا بݨاؤ۔ جھولی اساں تاݨی اتھاں۔ توجہ، کتھاں جھولی تاݨی سے؟ کتھاں جھولی تاݨی سے؟ چاچا آہدے آوݨ ݙے شیر، سبحان اللہ وی آوݨ ݙیو۔ پتہ نہیں میری نظر ہوں بندے تے کیوں ویندی ہے جیڑھا چپ ٻیٹھے۔ الاؤ سارے سبحان اللہ، ثواب کٹھا کرو۔ متاں کئی صورت وچ مل پووے، ساکوں خیال جو اے ودے پندے ہیں، کدی ایں در پریشان نہیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ سوہݨا جھولی اساں تاݨی اتھاں، خیرات پئی محبوب ہے۔ جھولی اساں۔ ایں شعر کوں ڈھیر ساری دیر پڑھیا ونڄ سڳدا ہا۔ کتھاں جھولی تاݨی ہے، کیڑھی کیڑھی جگہ دا ذکر کراں، کتھوں کیویں ملے تے کتنا رڄ کے ملے۔ میں ول کہیں ویلے انشاءاللہ عرض کریساں۔ اڳلا آخری شعر سماعت کرو تے ہک شعر میں ایصال ثواب دے حوالے نال ماں دی شان وچ پڑھداں۔ رواوݨا کوئی دور کائنی، حضور دا ذکر سݨ کے پتھر وی رو پوندے۔ اساں محفلاں، میں صرف ایہو آکھݨا چاہنا کہ ہک ہوندے ذوق رفیق بھائی، تے ہک ہوندے نصیب۔ ذوق اساں چائی ودے ہیں، جے جیاں جٹ جتھاں کھڑے کہیں راڳݨی ماریوں کہ آہا، اے ذوق ہے۔ کیا بات ہے۔ تے نصیب اے ہے کہ سݨ کے بندہ آکھے، اڄ نبی دا ذکر سݨیے، دل رو پئے، اڄ توں بعد سوہݨا توبہ ہے۔ اے نصیب ہے۔ نصیب گھنو اللہ واسطے، اللہ واسطے نصیب گھنو، ایہو کجھ چاہیدا ہے۔ شعر سماعت فرماؤ، محبت نال سبحان اللہ لاؤ۔ ماں زاغ اکھ دی وی ادا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماں زاغ اکھ دی وی ادا، زلفاں دے وچ ہئی والضحیٰ۔ حسن دا کیا عالم ہا کہ سارا جہاں روشن تھیا، سارا جہاں روشن تھیا۔ کݙاں زلف ہٹائی محبوب ہے، جھولی اساں۔ بی بی مرحومہ ٹری ہے، ہر اچھے بندے ایہا گواہی ݙتی ہے، بڑی نیک خاتون ہے۔ اور اے یاد رکھو، اے گواہی جیڑھا ہے، اے اللہ سب کجھ، فہیم صاحب، ڄاݨݨ دے باوجود اللہ نے اپݨا بندیاں کوں معاف کرݨ دا جیڑھا سلسلہ ہے، او اپݨے بندیاں دی گواہی تے رکھیا۔ سب کجھ ڄاݨدے بھاویں، او اڳے تساں آکھے چا چنڳا ہے، میں معاف کر چھوڑاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساں ترنگل نہ کھولیا کروں، ہا تاں ٹھیک، پر اے جیڑھا پر توں بعد ورقہ ولیندے ہیں، اے کتاب مکدی نہیں زندگی بھر سارے کوں۔ صحیح ہے۔ اللہ معافی عطا فرمائے۔ مرݨ والے نال یار کوئی لڑائی ہے، اونکوں تاں چنڳا آکھیا چا کرو۔ اللہ تعالیٰ سارا خاتمہ ایمان تے فرماوے۔ پتر ٹردا پیا ہا، دبئی اچوں آئے۔ ہائے ہائے، میکوں خواجہ صاحب دی، قبلہ قاری ممتاز صاحب، خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی بارگاہ اچ ہک بندہ حاضر تھیا تے اوں عرض کیتی، سئیاں میݙا ویزا لڳ ڳئے ٻاہر دا، دعا چا کرو۔ آپ نے فرمایا، چلو ونڄ، اتھوں دے رب کوں میݙے سلام ݙیویں۔ میں ایہو ڳالھ کرینا کہ ٻئے کوئی نہیں گھاٹے، بندہ دبئی ونڄے، سعودیہ ونڄے، میکوں مفت ویزا نہیں، پورا خرچہ، تنخواہ، ہر شے، چھماہی رہݨ واسطے صرف حضور دی بارگاہ اچ، مدینے جیہے شہر اچ، صرف معلم دی ڈیوٹی واسطے۔ بندے منت کیتی اسلام آباد توں، ایہو کجھ کہ متاں ماں پیو توں دور نہ تھیوں، بس کوئی ڳالھ نہیں، اللہ پاک روزی ݙیندا پئے، ساہ ہن جیڑھے گزردے پئن، الحمدللہ، اللہ صحت ݙیوے۔ میں نہیں ڳیا، دوست احباب ویندے ضرور ہن، پر اے گھاٹے پورے نہیں تھیندے۔ اے گھاٹے پورے نہیں تھیندے۔ اللہ ہر کہیں کوں وطن دی روزی نصیب فرماوے۔ آمین۔ پر جیندی شام تھی ڳئی ہے، ماں توں بغیر، پیو توں بغیر، ہوں کنے پچھ، تیں میں تاں صرف سݨیا کہ پتر آندا پئے۔ اوں کنے پچھ کہ او آندا نہیں پیا، او قدم قدم تے ڈھاندا پئے۔ تے آہدا آندے دکھیے دی ڳل دکھیا ڄاݨے۔ تھوڑا جیہا ایکو گھٹ رکھیا، صرف لگ پہنچ ونڄو، سوہݨا چلدا پئے۔ دکھیے، دکھیے دی ڳل دکھیا ڄاݨے، سکھیے نوں کی خبراں ٹر جاندے نے یار جنہاں دے۔ آمین۔